جی، یہ سپل، سپلاں پاؤن، سپلاں، آہا، واہ، چنگی سپل ہے یار۔ بڑی گل ہے جی، بڑی گل ہے۔ سپل مچھی جناب، سپل نا شکار ہو گیا۔ تے جناب، چناب، اتھا بھی بہت مشکل ہے۔ السلام علیکم۔ کار ماریا، بلے بلے۔ تے جناب، کلو کلو تھوں بہت ساریاں کاٹنا۔ کلو کلو تھوں جناب، بہت ساریاں کاٹنا، ہیں جی، کلو تھوں کاٹنا، جلے بڑیاں ہونیاں، 6 مہینے بعد کلو وین۔ تے جناب، ٹھیکیداراں نا بیڑا چلانے ن، مطلب سمجھو کہ بیڑا غرق کرنے ن، بیڑا غرق نہیں بلکہ بیڑا چلانے ن۔ تے جناب، اڈے لانا چاہیے، کوئی جناب اپر مطلب کوئی انج فوٹو شوٹو چھکنے ن، فوٹو انجوائے کرنے ن، فوٹو چھکنے ن۔ اپنے والا جی، آ تکو جی، سورج بالکل ہے، کیا بات ہے۔ سورج نا منظر کیسا پیارا ہے، پتہ لگنا ہے کوئی گیند جی ٹکی ہوئی ہے، وہ فٹ بال ٹکی ہے جی۔ اتھے نکے پر فٹ بال ہے، فٹ بال نہیں ہے جناب، سورج ہے۔ تے سورج غروب ہونے والا، تے اساں بھی ہن جلے ہاں، لہذا شام پینے والی ہے، لہذا چلے ہاں۔ انہاں کی نہ کوئی ٹاکنا تے نہ کوئی پوچھنا۔ لہذا جناب، اساں انہاں کی متنبہ کرنے رہنے ہاں، نہ نہاؤ بچیو، نہ نہاؤ۔ آئے روز بچے ڈبنے بھی ہیں۔ یہ کم بڑا غلط ہے۔ ویڈیو سٹارٹ کرنے سے پہلے میری آپ دوستوں سے یہ گزارش ہے، اگر آپ میرے چینل پر نئے ہیں تو میرے چینل کو ضرور سے سبسکرائب کر دو اور بیل کے آئیکن پر لازمی سے کلک کر دو تاکہ میری ہر آنے والی ویڈیو آپ کو بر وقت مل سکے۔ آؤ جی، کمال ہو گیا جی، کمال ہو گیا، بلکہ کمال تھوں بھی دو قدم اگے ہو گیا۔ ہیلو گائس، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، کشمیری اپڈیٹ 77۔ اج نا ولاگ جناب اڈا لانچ نا۔ تے تساں کی معلومات دینے آں اڈا لانچ نی کیا کیا ایکٹیویٹی ہے، کوئی بندے آئے ہوئے شکار والے، شکاریاں نی کیا صورت حال ہے، یا ویسے سیر والے کیا کرنے واسطے آئے یا آئے یا نہیں آئے۔ تے رہو ساڑے نال نال، آؤ پھر چلنے آں اڈا لانچ۔ اڈا لانچ نی جناب تساں کی کوریج دساں، ساری صورت حال دساں، جڑے کوئی شکاری آئے انہاں نال گپ شپ لاساں۔ آؤ پھر چلنے آں اڈا لانچ۔ لو جی، اڈے لانچ نیاں رونقاں بحال، او مچھوا وی کشتی وی ہے۔ اتھے جناب لوک سیر واسطے آئے ہوئے نے اڈے لانچ، اج پھر آئے ہیں دوبارہ۔ تے پانی جناب لتھا جی، کم از کم کوئی 5، 6، 7 فٹ، 8 فٹ پانی لتھا۔ پہلاں جناب انہاں نا رافٹ جیڑی لانچ اتھے سی، اس جگہ، ہن او لئی گئی ہے۔ تے شکاری وی کوئی چند ہی کوئی آئے وی ہوسن، جیڑے کوئی مطلب ہے ادھر بچے کوئی پونے نے مچھیاں۔ تے مچھی والے وی کوئی حالات ٹھیک نہیں ہے، پانی لہنے چ چنے پانی ہویا تے پھر تے مچھی لگنی ہے، تے مچھی ماڑا خیال لانگ شانگ لگنی ہے، اسی کیا آخنے نے، لر، لر لان تے پھر لگنی ہے، ویسے کوئی نہیں۔ تے جناب نے لانچ ہو جائی رہی ہے۔ تے اڈے لانچ نی جلے آں اج دوبارہ۔ تکنے آں کیا صورت حال ہے، اج اڈے لانچ نیاں رونقاں کی بحال کرنے آں۔ تے جناب جساں انہاں وسیم انہاں کول گپ شپ لاساں، آؤ پھر چلنے آں اڈا لانچ۔ اڈے لانچ نی کیا صورت حال ہے، آؤ پھر چلنے آں۔ آؤ جی جناب، اتھے وی سروس نے متلاشی لوک، سروس نے متلاشی بندے جناب، ماشاءاللہ، اتھے وی لوک زیادہ کول اچھنے۔ آصفہ بھٹو پارک تے سروس اتھے وی بڑی ماڑی جی ہے، تے بہت مشکل ہے، بہت حالات خراب ہیں۔ تے جناب، اتھے وی بہت مشکل ہے۔ السلام علیکم۔ اے لانچ نیاں رونقاں، ماشاءاللہ، تے جالی شالی مارنے نے پائی اور مچھی شچھی لگے ہوئے شکار کرنے نے۔ پھر ادھر بھی جناب، او لانچاں نے اپر بیٹھی کے شکار کرنے نے۔ ادھر بھی لانچاں انجوائمنٹ اج بڑی گھٹ ہے، کیونکہ گرمی ہے، شاید ہن ہور 10، 20 منٹاں تک کوئی بندے اچھن۔ فی الحال کوئی بندے نہیں ہے، کوئی چند فیملیاں آئی ہیں۔ تے باقی لوک خاموشی نال بیٹھے ہوئے دندے جناب، او پار پائیا نا جناب ڈوریاں شوریاں لانے ن۔ ادھر بھی کوئی فیملی آئی ہوئی ہے، مطلب ہے کہ مچھی پونے ن اودا۔ اللہ جانے شہر یا کن جلنے آں، اتھے بھی جساں۔ تے پہلاں لانے آں گپ انہاں نال، یو کے بوٹنگ کلب والیاں نال۔ تے پھر جناب اگلی کہانی کیا ہے، پھر چلنے آں اگے۔ سورج نے نہیں ہونا۔ اے لو جی، ویلکم۔ لو جی، اڈا لانچ، اڈا لانچ نیاں رونقاں بلیں بلیں بحال ہونیاں جانیاں، فیملیاں اچھنیاں بال بچے سمیت تے انجوائمنٹ کرنے، لیکن گرمی بہت سی، اس وجہ تو لوک کونی آئے۔ ہن اچھنے شروع ہوئے ن۔ تے مزید بھی انشاءاللہ بندے اچھنے نے، تے کوئی کاراں شاراں شروع ہوئی گئیاں اچھنیاں۔ تے اڈا لانچ جناب، اڈے لانچ نیاں رونقاں بحال ہونے آلیاں۔ تے باقی جناب، تساں کی جولنا سی او پار مچھی والے کول، لیکن ادھر سکوٹر ساڑا نہیں جانا، بس کری گیا سکوٹر والا نہ جانا جی، کوئی گڑبڑ ہوئی جاسی۔ تے جناب، ادھر او لگے ہوئے نا، ماچھی ادھر وی کونا گئے تے لیکن نہ ہونے نے برابر ہے۔ ویسے ہے لر لانے لوک، لر لائی کے مچھی پوندے نے، مچھی لگنی وی ہے شام نے ٹائم۔ دیہاڑی لر لانے نا کوئی چانس نہیں ہونا کہ پانی گرم ہونا۔ تے باقی جناب دیکھ لو کیا صورت حال ہے پانیاں نی، اڈے لانچ نی، بس رونقاں تھوڑیاں تھوڑیاں، تھوڑیاں تھوڑیاں بحال ہونیاں پیاں۔ تے باقی جناب نظام سارا یہ درہم برہم ہی ہے، ایسا کوئی مسئلہ نہیں ہے۔ تے ادھر نا شکاریاں کول جلاں پر انہاں نے گپ شپ لاں، لیکن وہ نہیں، کوئی پتہ نہیں وہ مچھی شچھی کدھر گئی ہے۔ لو جی ماشاءاللہ، دیکھو جی، بڑی فیمس شخصیت، بڑی پیاری شخصیت جناب پپی۔ ساڑے پیارے محترم بھائی ماسٹر صاحب۔ زندہ باد جی۔ موسٹ ویلکم جناب، اے مووی بنانے نے، عوام کی جناب خوش کرنے نے۔ عوام کی اپڈیٹ دینے آئے ہیں۔ جناب شکاریاں نال گپ لانے نے۔ ٹھیک ہو گیا۔ جناب شکاریاں نے حوصلہ افزائی کرنے۔ زندہ باد جی۔ تساں جلے ہو؟ جی، جی۔ مچھی شچھی کونی اج؟ مچھی کوئی نہیں، اج اساں تکے پانی کافی لگ گیا۔ کوئی مچھی نہیں لگنی، پانی چڑھا تو مچھی لگنی، یہ گل ہے؟ ٹھیک ہے جی، مہربانی۔ لو جی، اڈے لانچ نیاں جناب رونقاں جناب، ماشاءاللہ کیا بات ہے۔ اڈا لانچ پرسکون ماحول ہے، بالکل ہی کوئی اتنی شور شاہ، کوئی شور شرابہ کونی، اجے عوام کونی آئی کہ گرمی ہے، گرمی نی وجہ سے لوگ نہیں آ رہے۔ تے ہوئی سکنا اور تھوڑی شام گئے تک جناب کوئی نہ کوئی نظام چلسی۔ اور جیڑیاں رونقاں جناب بحال ہوئی جاسن۔ کوئی پتلے پینے بندے آئے ہوئے، بہت شارٹ جے، گھٹ جے، مچھی پونے والے۔ ہاں جی، السلام علیکم محترم، کیا حال ہے جناب؟ ٹھیک ہے؟ مچھی لگی ہے؟ کوئی نہیں لگی ہے جی۔ سپل؟ نکی جی سپل، سپل لگی ہے۔ اچھا، سپل، سپل۔ ہیں؟ مولوی سپل مچھی پونے جی، واہ۔ سپل مچھی نی چال ہو رہی ہے اور کوئی مچھی نہیں لگ رہی، ٹھیک ہے۔ لو جی، ادھر وی جناب لر شر مارنے نے نکے اس تالاب وچ۔ مچھی لگی ہے یا کونی، کوئی پتہ نہیں۔ آؤ چلنے آں، انہاں کول پچھساں مزید معلومات واسطے۔ جناب ادھر چلنے آں، انہاں بھائی ہوراں کول، انہاں گپ شپ لانے آں، تکنے آں مچھی لگی ہے یا نہیں۔ آؤ پھر چلنے آں انہاں کول تے مچھی نے بارے کوئی معلومات کرنے آں۔ انہاں بھائی ہوراں کول سنیا سی کوئی سپل لگی ہے نے، تے ادھر چلنے آں، آؤ پھر چلنے آں۔ السلام علیکم، کیا حال ہے؟ کوئی لگی ہے؟ کیڑی سپل؟ سپل ہی لگنی ہے، اور کوئی نہیں لگنی؟ لگا گلفام؟ کتنا گیا؟ لو جی، ماشاءاللہ، ادھر گلفام ہی لگا جی، شکار بڑا سوہنا ہویا انہاں کول۔ تے اے پانی جناب، اسے نا جناب، پانی جناب اچھنا باہر اس تلاء چوں، اس تلاء چوں پانی جناب آ رہیا۔ او اتھوں چھال ماری کے پار ہوساں، پاروں رار ہوساں۔ لو جی، لانچ جا رہی ہے ماشاءاللہ سیر سپاٹا کرانے واسطے۔ منگلا بوٹنگ کلب، کیا بات ہے جی۔ او کھلی گئی ہے جی، اللہ خیر کرے۔ ویسے بند کری چھوڑی ہے انہیں ویسے ہی۔ تے جناب لانچ آ رہی ہے جی، اڈا لانچ۔ لو جی، اڈا لانچ نیاں رونقاں، کیا بات ہے۔ ہاں جی بھائی صاحب، مچھی پوڑی ہے؟ چھوٹے پوڑی ہے مچھی؟ کوئی نہیں بولنا نکا، خاموش ہے۔ پکڑی ہے جی، پکڑی ہے۔ ہاں جی، او جوانو، کیا حال ہے؟ بہت ڈھیر لائے ہو مچھیاں پوڑی پوڑی کے، ٹھپرے شپرے۔ جال لا لے کے کچھ نہیں چھوڑیا، جگہ بدلاؤ کوئی، ادھر جلو۔ اے بچے پوڑسو، بچے پوڑنے ہو؟ کیڑے نکے بچے؟ بچے پر سپل لگسی تے فی الحال بچہ پوڑسو نا۔ فی الحال بچہ پوڑنے۔ کیا حال ہے؟ جی ٹھیک ٹھاک۔ اور؟ شکر الحمدللہ۔ مچھی پوڑنے ہو؟ جی۔ پوڑی ہے؟ نہیں، میں نہیں پکڑی۔ اچھا، تساں خالی تکنی ہو؟ ہاں جی۔ یہ بھی تو زیادتی ہے نا، نال پوڑو نا، تکنے کیاں ہو؟ پار لانچ آندا جی، واہ، واہ، واہ۔ کیا بات ہے جناب، وسیم صاحب نی لانچ گئی سپیڈاں کرنی۔ واہ۔ لو جی، ایڈے لانچ نی رونق دیکھ لو، کتنے کُ بندے آئے، کتنی کُ دنیا آئی۔ او پار ترے چار شکاری بیٹھے ہوئے تے اڈے لانچاں نے اپر سیر واسطے کافی بندے آئے ہوئے نے، انہاں کول بیٹھے ہوئے، بکنگ ہوئی وی ہے نے۔ تے مزید وی اچھنے تے لانچاں جناب ہے تکو کھلتیاں۔ بالکل سکون نال، بالکل آرام نال، سکون نال۔ تے ادھر جناب، اے تکو اپنا بھائی ہوراں کوئی ٹھپرے شپرے پوڑے نے، کوئی سپلاں شپلاں پوڑیاں۔ تے باقی اے وی اے صرف لانے نے شکار سپل مچھی نا، سپل مچھی لگے تے جناب سپل وی چنگی ہے۔ او بچہ پوڑیا نے بلے۔ اچھا، بچہ پوڑیا ہے؟ ہن پوڑیا ہے؟ لو جی، بھائی نا مچھی نے بچہ پوڑیا، جس نا وزن صرف ایک چھٹاکی ہے۔ چھٹاکی وزن جی بچے نا۔ ادھر وی بڑے شکاری آئے ہوئے جی، کوئی ایک لانے نے، میں لانگا لانے نے۔ جی۔ کوئی پوڑی نے؟ ہو جاسی۔ بلے شکاریو، بلے۔ لو جی، شکاریاں بڑا شکار ماریا، بلے، بلے۔ تے جناب، کلو کلو تھوں بہت ساریاں کاٹن۔ کلو کلو تھوں جناب بہت ساریاں کاٹن۔ ہیں جی، کلو تھوں کاٹن، جلے بڑیاں ہونیاں، 6 مہینے بعد کلو وین آل۔ یہ تو کوئی ٹھپرے شپرے جناب پوڑے ہوئے نے تے جناب چڑا مچھی، یہ سپل، سپلاں بہن، سپلاں، آہا، واہ، چنگی سپل ہے یارا۔ بڑی گل ہے جی، بڑی گل ہے۔ سپل مچھی جناب، سپل نا شکار ہو گیا۔ تے جناب، ماشاءاللہ ٹھیک ہے جی، شکاری اس نا مطلب ہے کامیاب شکار ہویا تساں ہونا۔ جی، جی۔ اس نا مطلب ہے ناکام شکاری نو۔ جی، جی۔ کامیاب شکاری جی، لو جی جناب، کامیاب شکاری ایڈے لانچاں دے پر۔ اے بھائی ہور وی کامیاب شکاری، اے بچہ وی کامیاب شکاری۔ ٹھیک ہو گیا جناب، مہربانی۔ میرا چینل ہے کشمیری اپڈیٹ 77۔ اج نا ولاگ جناب دیکھ لو تساں، اڈے لانچ نا تے معلومات مچھی نی ہے۔ تے اس تو بعد جناب اللہ کرے لگا مچھی تساں نی 10 کلو، 20 کلو، 50 کلو چانی نہ ہویا جناب، تے گڈی منگاؤ۔ جی، جی۔ ساڑی دعا اے ہے۔ بالکل۔ سمجھ گئے ہو؟ ہور اساں کیا کری سکنے آں؟ دعا ہی کری سکنے آں، اس تو علاوہ تو کچھ بھی نہیں ہوئی سکنی، ویری ساری۔ تے اڈے لانچ نی معلومات ہو گئی ہے۔ ادھر جناب جو نہانے بھی ہیں، نال نہاؤ، مچھی پوڑو تے جناب انجوائے کرو۔ تے اے جناب پانی عرصے دراز نا جناب، پانی ادھر رنا، ادھر رخ کرنا، ادھر مچھیاں اچھنی ہوسن ادھر۔ جی، جی۔ ایسا اگر جالی لگی ہوئی ہے تو بڑی مچھی لگے۔ بالکل۔ پانی ڈھلوان چ نا، ڈھلوان چ تے پانی جناب تک عرصے دراز نا پانی رنا پیا۔ ادھر کوئی لیڈیز بھی ہے؟ نہیں، ہاں، نہیں، نہیں، لیڈیز نہیں۔ لیڈیز نہیں، وہ چھوٹا بچہ ہے۔ چلنے آں، انہاں کو پوچھنے آں صورت حال کیا ہے، کوئی مچھی پوڑی ہے، کوئی خوش ہو، خوش ہو یا ناراض ہو یا کیا ہو۔ آؤ چلیں۔ کدوں کہ نیٹ کھلیا ہو سی۔ نیٹ کھلسی تے جناب ویڈیو لگسی۔ ہاں۔ ورنہ نہیں لگنی۔ صحیح۔ مہینہ نہ کھلا، ویڈیو نہیں لگنی۔ اوہو، یہ تو پھر لیٹ ہو گیا۔ لیٹ ہوسی، پر جلدی اللہ کا دعا کرو تو ہو جاسی۔ انشاءاللہ۔ ویڈیو تو تکنی ہے نا اپنی۔ تکسو نا جی، کیوں نہیں؟ میں پہلے دبئی سے۔ اچھا، کتھوں آئے ہو؟ میں سماہنی تو۔ سماہنی سو تو پہلاں دبئی سو ہیں جی؟ جی، جی۔ دبئی کیا کم کرنے ہو؟ میں سارا کم کیتا۔ سارا کیا مطلب؟ سارا جو مارکیٹ وچ کیتا ہا، سائیڈ تے بھی کم کیتا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ جی۔ چلو، اے جناب میرا چینل ہے کشمیری اپڈیٹ 77، اے ویڈیو تھوڑی لگسی جلے بجلی آ، اپنی نیٹ آیا تھا۔ جی، جی۔ تکو نیٹ اج آ جائے لاساں، کل آ جائے لائی چھوڑساں۔ ادھر جناب بھائی لگے ہوئے جناب نہانے بھی ہیں تے مچھیاں بھی پونے، تکو ہن کیا کرنے نے، آؤ چلنے آں، انہاں کو پوچھنے آں کیا صورت حال۔ لو جی ماشاءاللہ، اے بھائی ڈرائیور نے لانچا نے تے ٹھیکیداراں نے بیڑا چلانے نے۔ تے جناب نا کتھا گھر نا؟ خالق آباد۔ خالق آباد جی جناب، ماشاءاللہ بیڑا چلانے ہو ٹھیکیداراں نا کہ ٹھیکیداراں نا بیڑا غرق کرنے ہو؟ بیڑا چلانے آں، بیڑا غرق۔ جی چلانا جی، بیڑا غرق نہیں کرنے۔ ویری سوری، ویری سوری۔ بس اچھی جی، بڑی گل ہے۔ تے بڑے پرانے ڈرائیور ماشاءاللہ جی۔ اتھے لانچ نے اڈے پر کتنا عرصہ ہوئی گیا ہے؟ کافی عرصہ ہے۔ اندازاً؟ 7-8 سال۔ 7-8 سال ہو گئے جناب، اتھے اڈے لانچاں نے آپریشن نے۔ تے جناب ٹھیکیداراں نا بیڑا چلانے نے، مطلب سمجھو کہ بیڑا غرق کرنے نے، بیڑا غرق نہیں بلکہ بیڑا چلانے نے۔ تے جناب اڈے لانچ نی ساری ایکٹیویٹی تے ماشاءاللہ ہن او یو کے بوٹنگ کلب پر جناب رونقاں شروع ہونے آلیاں نے، کافی ساریاں شروع ہوئی گئیاں کہ تکو نا جی لیڈیز آئیاں نے، کوئی جناب اپر مطلب کوئی انج فوٹو شوٹو چھکنے نے، فوٹو انجوائے کرنے نے، فوٹو چھکنے نے۔ تے جناب ماشاءاللہ اس طرح سیر واسطے بھی جان۔ ہن رونقاں شروع ہوئی گئیاں اڈے لانچ نیاں، کیونکہ ہن سورج تھوڑا جہا غروب ہونے آلا تے ٹھڈا بھی پئی گیا۔ تے اے اڈے لانچ نیاں جناب رونقاں تے جناب سورج بالکل ڈبنے آلا جی، آ تکو جی سورج بالکل، کیا بات ہے۔ سورج نا منظر کیسا پیارا ہے، پتہ لگنا ہے کوئی گیند جی ٹکی ہوئی ہے، وہ فٹ بال ٹکی ہے جی۔ اتھے نکے پر فٹ بال ہے، فٹ بال نہیں ہے جناب، سورج ہے۔ تے سورج غروب ہونے آلا، تے اساں بھی ہن جلے آں، لہذا شام پینے آلی ہے، لہذا چلنے آں اپنے گھر۔ ولاگ چھوٹا جہا مختصر جہا بنی گیا، تے آؤ پھر چلنے آں جناب واپس۔ اوکے، لو جی ہن جناب جانی واری جناب، خدا حافظ۔ تے اڈے نیاں جناب رونقاں تساں دیکھ لیاں، تے اتھے کرنے آں اینڈ۔ شام پینے آلی، ہن چلنے آں گھر۔ تے جناب رپورٹ یہ ہے کہ بجلی نیٹ سروس، نیٹ سروس جا کوئی بحال نہیں ہوئی۔ تے جناب اس ماری ویڈیو ساڑیاں رکیاں، کوئی نہیں لگنیاں۔ نیٹ سروس جسلے بحال ہوسی نیٹ سروس بحال ہوسی تے ویڈیو انشاءاللہ لگسن۔ تمام جیہڑیاں رکیاں ویڈیو سٹاک ہوئیاں نے، لگسن۔ باقی جناب ساڑے کول بندوبست ہی کونی، پورے آزاد کشمیر نا نیٹ سروس بند ہے۔ اے سمجھو کہ ایک مہینہ ہونے، پچھلے مہینے نی غالباً 6 تاریخ شامی بند ہوئی گئیاں سن راتی۔ تے ہن اج 28 ہے، 29 ہے؟ اج 28۔ سمجھی کہ پورا مہینہ ہوئی گیا۔ 22 دھیاڑے ہوئی گئے، 22 دن ہو گئے جناب سروس بند ہوئی وی۔ لوک بڑے ٹینشن، بڑی پریشانی ہے۔ سو لوازمات ہونے، کاروباری سلسلے ہونے نا، باقی ہے، باقی بھیناں بھراواں نا دیس پردیس کوئی گلاں باتاں کرنیاں، کوئی میسج بھیجنا، کوئی خیر خیریت پچھنی پچھانی، کوئی بالکل جام، سارا سسٹم جام ہویا جی۔ اے دیکھو کتی، اے کتے نا سسٹم جام ہویا، اسی کوئی روٹی شوٹی کونی بانا، لہذا اس نا بھی کوئی خیال کرو۔ لو جی جناب، اساں اپنا کم کری چکے ہاں۔ تے اے جناب ساڑے علاقے نا ویو، ماشاءاللہ لانچ نا بڑا خوبصورت ویو ہے۔ اس ماڑی لوکیشن ہے سرسبز جگہ تے جناب بہنے کھلنے، انجوائے کرنے، گپاں لانے۔ ادھر تکو نا ماشاءاللہ بے شمار چھوٹے چھوٹے بچے، لیکن کھیل بڑا خطرناک ہے انہاں واسطے، کیونکہ جس تیراکی نی جاچ نہ ہوئے اس نے بہت بڑا خطرہ ہے۔ نالے ٹوئے ٹبے ن، انہاں کی نہ کوئی ٹھاکنا تے نہ کوئی پچھنا۔ لہذا جناب اساں انہاں کی متنبہ کرنے رہنے آں، نہ نہاؤ بچیو، نہ نہاؤ۔ آئے روز بچے ڈبنے بھی ہیں۔ یہ کم بڑا غلط ہے۔ بہت احتیاط چاہیے جی، والدیناں کی چاہیے کہ احتیاط کرن، بچیاں کی پابند کرن، ڈیم پر نہ نہان۔ لیکن یہ نہیں رہنے، آئی جانے۔ لو جی، چلو جی، مطلب صاحب، جلدی چلو، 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 چلو۔ ہن اللہ خیر کرسی۔ پھر اگلا ولاگ جناب ملاقات ہوسی، آؤ پھر چلنے آں۔ اتھے جناب اینڈ کرساں۔ اڈے لانچ نے جناب، ماشاءاللہ رونقاں شروع ہونے آلیاں، شروع ہوئی گئیاں بلکہ۔ رونقاں لگنیاں جی، ماشاءاللہ اڈے لانچ۔ کتھے؟ ہاں، ہاں، ثاقب۔ او نہیں نا سمجھ، کیا کراں؟ انجوائے کرنا آئے نا۔ انجوائے، انجوائے، انجوائے۔ چلو۔ یہ بھی نالا کراس کرنا پیسی۔ یہ بھی نالا کراس کرنا۔ اے جنے کراس کر گئے۔ واہ شیرو۔ بڑا جمپ ماریا او نکیو، بڑا جمپ ہے تساں کی اوئے۔ کیا حال ہے؟ کتھوں آئے ہو؟ ہیں؟ بولے رہے پتر، ایڈے دوروں؟ جی۔ تے ناسو؟ نہیں، نہ، پتہ کہ بندے ڈبی جانے، اللہ معافی دے، تے ٹوئے ٹبے ہونے، بڑی جگہ ڈونگھی اس لیے۔ تے احتیاط ضروری ہے، ٹھیک ہے نا؟ مہربانی۔ میرا یوٹیوب چینل ہے کشمیری اپڈیٹ 77۔ اے جیلے بجلی نیٹ سروس آئی تو تکیا سوہنا نا فوٹو آپسی، سوہنی ویڈیو آپسی۔